أفنيت عمرك، لم تقم من وجعة إلا وطحت بأخرى سرمهر وانجس. أفنيت عمرك، لم تقم من وجعة إلا وطحت بأخرى سرمهر وانجس، وما تخلصت من بور لطمت به إلا تمنيته فجاي كان انجس. وما تحررت من وغد قتلت به إلا وجاءك وغد سرسري وانجس. وما تحررت من وغد قتلت به إلا وجاءك وغد سرسري وانجس. وتظل تقارن عمر ما بين ذاك وذا، والصافي لك تسطلي بنيران شر وأذى. لو قلت له فدوى الشعب محروق قال لك وذا ما طولنا بالحكم حيل وعسى بنجس. لو قلت له فدوى الشعب مجمور قال لك وذا ما طول ما حصلت منصب عسى بنجس. وها أنت تهرس بين وغدين مبتهجين منتشيين من فرط احتراقك وانتظارك. شلوا يمينك واستعانوا بالذئاب على يسارك. هذا جزاؤك أن تموت فدا لصوتك واختيارك.